ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ። ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ብትግርኛን ዓረብኛን ዝቃላሕ ድምፂ ሓርነትን ፍትሕን ዲሞክራስን ልዕልና ሕግን ኣብ ኤርትራ። صوت إريتريا الديمقراطية، صوت ينادي بالحرية والعدالة والديمقراطية وسيادة القانون في إريتريا، يبث باللغتين العربية والتجرينية. مستمعينا الأفاضل، سلام الله عليكم ورحمة منه تعالى وبركاته. نحييكم من صوت إريتريا الديمقراطية، ونقدم لحضراتكم تعليقنا التالي تحت عنوان نصيحة لمن يلدغون من جحر إسياس ولا يتعظون. لم يعد خافيا على أحد في الإقليم والعالم ماهية إسياس ونظامه وماهية دوره فيما تعانيه دول الإقليم من صراعات واضطرابات داخلية وبينية من وقت لآخر، كما لا يخفى على أحد ما يلاقيه الشعب الإريتري على يد هذا الدكتاتور وعصابته منذ الاستقلال من أذى وتنكيل وسجون ولجوء وإفقار وإذلال وكبت للحريات، حيث يحكم ما يقارب الثلاثة عقود بالحديد والنار في ظل غياب أي مظهر من مظاهر الدولة الحديثة كالدستور ومؤسسات الحكم والإعلام الحر والحريات العامة. وكل هذا معلوم للقاصي والداني من المشتغلين والمهتمين بالسياسة في الإقليم والعالم. ومع كل الذي يعرفه ساسة المنطقة عن هذا الرجل ودوره التخريبي في المنطقة، إلا أن البعض يجد فيه نصيرا لقضاياه وهمومه المجتمعية ويحط الرحال عنده. وبعض الأنظمة تجد فيه الوسيط الذي يمسك بملفات معارضيها فتلجأ إليه لحل خلافاتها مع معارضيها. حدث هذا مع الصوماليين والإثيوبيين والسودانيين، ولكن ومن خلال التجربة ثبت أن إسياس يفك أزمة ليركب أخرى في تلك الملفات، وهذا لا يحتاج منا إلى أن نصوغ شواهد وأدلة وبراهين على ذلك، فهي ماثلة ومعاشة. وكل ما نود قوله في هذا الصدد قليل من الأخلاق في السياسة أيها الساسة. إسياس الذي يمتهن كرامة الشعب الإريتري الذي ضحى بالنفس والنفيس على مدى عقود ويسرق تضحياته ليستمر وحده في سدة الحكم، لن يقبل بأن يحاصر بالديمقراطيات. ومن ثم فإن جهوده منصبة على وأد تلك التوجهات بأي صورة كانت، حتى ولو بدس السم في العسل. ونقول للأنظمة والمعارضات في الدول المجاورة: ابحثوا عن حواضن ورعاية في دول أخرى حتى لا تلدغوا من جحر إسياس مرات ومرات. ونقول تحديدا للإخوة في السودان نظاما ومعارضة أن ما يجري في إثيوبيا حاليا من صراعات قد تعصف بإثيوبيا ليس بعيدا عن الأيادي الآثمة لإسياس. فخذوا حذركم أيها السودانيون وأنتم تتفاوضون نظاما ومعارضة في ضيافة إسياس من أن ينفث إسياس سمومه ويدع قنابل موقوتة بين ثنايا اتفاقياتكم. أمانينا القلبية بأن يتمكن الأشقاء في السودان من العبور ببلادهم نحو آفاق التحول الديمقراطي الذي يرسي قيم الحرية والسلام والعدالة التي هي شعارات ثورة التغيير في السودان، كما يحدونا الأمل بأن تكون ثورة السودان شمعة تستضيء بها شعوب ودول القرن الإفريقي، وفي مقدمتهم الشعب الإريتري، في تحقيق التحول الديمقراطي وبناء دولة المؤسسات التي تعيد للإنسان الإريتري حريته وكرامته وحقوقه المهدورة. مع تحيات فريق صوت إريتريا الديمقراطية. ክቡራት ተኸታተልቲ መደባት ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ኣብ ሙሉእ ዓለም ትርከቡ ከመይ ትቕንዩ? ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ኣብ ናይ ሎም መዓልቲ መደባ ምኽሪ ነቶም መመሊሶም ኣብ መፈንጠራ ኢሳያስ ዝድቕደቑ ዝብል ኣርእስቲ ሒዛትልኩም ትቐርብ። ሰናይ ምክትታል። ምኽሪ ነቶም መመሊሶም ኣብ መፈንጠራ ኢሳያስ ዝድቕደቑ። ኣብ ዞናና ይኹን ብዓለም ደረጃ ብፖለቲካዊ ኩነታት ዝግደሱ ኣካላት ኩሎም ከም ዝፈልጥዎ፣ ኣብ ልዕሊ ህዝብና ዝወርድ ዘሎ ዓመፃዊ ግፍዕታት ካብ ዝጅመር ኣሰታት 30 ዓመት ኮይኑ ኣሎ። እንሆ ድማ ሃገርና መለለይታ ንሓዳስ ሃገር ዘይርከባ፣ ቅዋምን መንግስታዊ ትካላትን ዘይብላ፣ ኣልቦ ነፃ ዜናን ሓፈሻዊ ነፃነትን ኮይና ትርከብ። ኣብ ከባቢ ሃገርና ይኹን ኣብ መላእ ዓለም ግደ ኢሳያስን ስርዓቱን ኣብቲ ካብ ግዜ ናብ ግዜ ኣብ ዞናና ዝሳወር ውሽጣዊ ይኹን ሕድሕዳዊ ጎነጻትን፣ ብፍላይ ድማ ብሰንኪ እዚ ዲክታቶርን ወይጦታትን ህዝቢ ኤርትራ ካብ ጽባሕ ነጻነት ኣትሒዙ ነጻነቱ ተሓሪሙ ዘሕልፎ ዘሎ ግፍዕታት፣ ማእሰርቲ፣ ስደት፣ ዕፈና፣ ውርደትን ድኽነትን ካብ ማንም ሰብ ስውር ኣይኮነን። ኢሳያስ ኣብዚ ዞና ዘካይዶ ኣፍራሲ ግደታቱ ብኩሎም መራሕቲ ዝተፈለጠ ክነሱ፣ ገሊኦም ደገፍቲ ናይቲ ዝምነይዎ ሕብረተሰባዊ ባህግታቶም ኮይኑ ስለ ዝረኣዮም ናብኡ ገጾም ሃነን ይብሉ። ገለ ስርዓታት ድማ መዝገብ ተቃወምቶም ዝጨበጠ ግርም መንጎኛ ስለ ዝመስሎም ሽግራቶም ክፈትሓሎም ናብኡ ገጾም ይጓየዩ። እዚ ድማ ኣብ ሶማልያውያን፣ ኢትዮጵያውያን፣ ሱዳናውያንን ርኢናዮ። ይኹን እምበር ከምቲ ንፈልጦ ኢሳያስ ንሓደ ሽግር ዝፈትሖ ኣብ ቦትኡ ናቱ ካልእ ሓድሽ ሽግር ንምድኳን ምስ ዝምድብ ጥራይ ምዃኑ ካብ ተመክሮ ዝቐሰምናዮ ሓቂ እዩ። እዚ ድማ ኣብ ቅድሜና ብጉልህ ዝረአ ህያው ተርእዮ ስለ ዝኾነ ኣብነታት ይኹን ጭብጥታት ዝሓትት ጉዳይ ኣይኮነን። ብዛዕባ እዚ ጉዳይ ንብሎ ነገር እንተሎ፣ ኣንቱም መራሕቲ፣ ፖለቲካዊ ኣሰራርሓኹም ካብ ጥዑይ ዝምስገን ጠባያት ክጽንቀቕ ኣይግባእን ምባል ጥራይ እዩ። ኢሳያስ ስልጣን ንምብሓት ክብል ካብ ህዝቢ ኤርትራ ነዊሕ ዓመታት ዝኸፈሎ ዝተፈላለየ ከቢድ መስዋእትታት ዝሰረቐ ከሓዲ ሰብ ብምዃኑ ብዲሞክራሲ ክኽበብ ፍጹም ኣየፍቅድን። ነዚታት ንምዕንቃፍ ክብል ድማ ንስሚ ብመዓር ካብ ምሽፋን እውን ድሕር ኣይብልን። ስለዚ ኣብ ጎረባብቲ ሃገራት ዝርከቡ ስርዓታትን ውድባትን ኣብ መፈንጠርያ ኢሳያስ ብተደጋጋሚ ካብ ምእታው ንምድሓን ካልኦት ሓቆፍትን ተኸናኸንትን ዝኾኑ ሃገራት ምንዳይ ይሓይሽ ንብሎም። ብፍላይ ንኣሕዋትና ሱዳናውያን ድማ እዚ ሕጂ ንኢትዮጵያ ዘናውጻ ዘሎ ሽግራት ካብ ሰራም ኢድ ኣተኣታታውነት ኢሳያስ ነጻ ስለ ዘይኮኑ ተጠንቀቑ እንዳበልና፣ ኣብቲ ብኢሳያስ ዝካየድ ናይ ዘተ እንግዶት ኢሳያስ ኣብ ከርሲ ስምምዓትኩም ኣትዩ ስምን ፈንጅታትን ከይዘርኣልኩም ተጠንቀቑ ንብሎም። ኣሕዋትና ሱዳናውያን ናብቲ ሰውርኦም ዘለዓለቶ ነጻነት፣ ሰላም፣ ማዕርነት ዝብል ጭርሖታት ንምርግጋጹ ዝምድምድዎ ዘለዉ ሰረታት ዲሞክራሲ ክሰጋገሩ ድማ ንምነ። ሰውራ ሱዳን ድማ ንህዝብታትን ዞና ቀርኒ ኣፍሪቃ ብፍላይ ድማ እቲ ንነጻነቱን ክብረቱን ኩሉ መሰላቱን ዝተሓረመ ኤርትራዊ ዜጋ ኣብ ሃገሩ መሰላቱ ዘረጋግጽ ትካላዊ ስርዓት ንምህናጽ መብራህቲ ዝህቦ ቀንዴል ክትኮኑ ንምነ። ምስ ሰናይ ትምኒት ጋንታ ዜና ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ 12 ሓምለ 2019። ክቡራት ሰማዕትና፣ ንሎም መዓልቲ ሒዝናልኩም ዝቐረብና መደብ ኣብዚ ንዓጹ። ምስ ናይ መጻኢ መደባትና ክሳብ ንራኸብ ሰላም ቀኒ። ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ።